بسم اللہ، الحمدللہ، الصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وش اتک کناں ما مرچیگیں مراگش ماہ رمضان ءِ تہا۔ لہتے احکام گوستگیں ما بہر ءِ تہا گوشتگ اتاں۔ مرچی ہم لہتے احکام اے رمضان ءِ بابت ءَ، روچگی ءِ بابت ءَ ما شمارا بگوشاں گوں آگاہی بدیاں۔ ہنچو کہ بازیں مردمانی ہیال ہمشی کہ اگاں روچگی حالت ءَ یک مردمے اگاں چیزے وارت، غلطی ءَ چے یا زور، اشی ہم گوشاں، بلے اگاں چیزے وارت گڑا آئی ءِ روچگی ہلاس شو، آئی ءِ روچگی ہلاس بیت۔ بلے اصل اشی کہ آ مردم ءِ روچگی ہلاس نہ ایں۔ اگاں وا غلطی ءَ چے چیزے وارتگی، بے حال بیتا، یا کہ وا زور وارتا، یا کہ سک باز تکلیف بیتا، یا کہ آئی ءَ شد برداشت نہ بیتا، و چیزے وارتگی، و اشی توکا ہچ شک نہیں کہ آئی روچگی ہلاس ختم بی۔ بلے یکے کہ غلطی ءَ چے وارت، نزانتکاری ءَ چے وارت، اشی بارے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک حدیث ءِ تہا فرمائنی، ان اللہ تجاوز لی عن امتی الخطا والنسیان وما استکرہوا علیہ، کہ اللہ سبحانہ و تعالی منی امت ءِ سرا کہ ہستی بے حال کنگ، یکے کہ بے حال کن، یا کہ غلطی ءَ چے چیزے کن، اے چیزے حساب کتاب ءَ نہ کنت اللہ سبحانہ و تعالی۔ اللہ اکبر۔ اے اسلام ءِ وشی یے کہ چہ اے ڈولیں عملانی تہا مئے واسطہ انچو سبکی آرتگی۔ و دگہ ہم مسئلہ ہستاں کہ یک مردمے کہ اگاں بیمار بی، اشی ءِ بارے ءَ ہم ہستے کہ آ روچگ مہ داری۔ اگاں روچگ داشت نہ کا، آئی ءِ روچگی دارگا گوں آئی ءِ نقصان بی، آئی ءِ صحت ءَ، گڑا روچگ مہ داری۔ اللہ سبحانہ و تعالی قرآن ءِ تہا فرمائنی، فمن كان منكم مريضا او على سفر فعدة من ایام اخر۔ ہما کس کہ شمئے توکا بیمار بی یا کہ سفر ءِ حالت ءِ تہا ایں، سفری ءَ در کئے، گڑا آ باید اے ٹیم ءَ روچگ مہ بی و آ وتی روچگی ءَ رندا داشت کن۔ و بازیں مردم سفر ءَ کہ در کئے، اگاں سفر تکلیف والیں، بیمار بی، تابان بی یا سست تری، بلے آ ہمے کنت کہ اناں ما وتی روچگ ءَ داراں۔ اے ڈول بایدے مکن، وتارا انچو تکلیف مدنت، پرچا کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک حدیثے تہا فرمائنی، لیس من البر الصیام فی السفر، کہ یک مردمے کہ اگاں سفری ءَ در اتکا اور آ تابانے و دم برتا، نہ بیگیں آئی گونا روچگ دارگ، گڑا بایدے روچگا مداری۔ و اے آئی ءِ نیکیانی توکا نہ ایں کہ آ ہمے سمجھی کہ منی نیکیانی توکا گیشی بی کہ ما اے تکلیپی حالتا روچگ دارگیاں۔ اناں، بایدے آ روچگ مداری، یک شریں و وشیں حالتے ءَ روچگ بداری۔ و اے لہتے احکام اتاں اے روچگیانی بابتا۔ دعائیں کہ اللہ سبحانہ و تعالی اشانی سرا عمل کنگے توفیقا بداں۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔